دست یک اہم تریں مسئلہ اے آ کنٹانی کہ دیما اتکا، کنٹانی اے ٹوکن مطلب زیادتی، یک ٹوکن سسٹم جوڑ بیتا۔ و دومی اے پک اپ والا مئے چکانی گوما تذلیل اشانی کہ روزانہ یکی و نلینٹ ءَ سہ سہ روچ ءَ اوشتاتگ ءَ لین ءَ، پدا تلار ءَ ہپتگ ہپتگ اوشتاتگ۔ نی اے کنٹانی دو پوائنٹ ءَ ایشان سرا آل پارٹی سیاست نہ کن، آل پارٹی گون ءَ، آل پارٹی چکانی، براتانی، وتی لوگانی رزق روزی مسئلہ اے۔ جی ڈی اے ناقص کارکردگی، پی ایچ ای ءِ ناقص کارکردگی، پاور ہاؤس ءِ نالائکی یا دگہ ادارہ ہرچی ہستاں، آیانی حوالہ ما بالکل مرچاں آ سیاست ءِ حصہ ہاں، ما آیانی خلاف بالکل احتجاجی ءَ رویں و سخت احتجاجی ءَ رہیں۔ ما اے دو روچ سہ روچ ءَ فیصلہ کتا، ما دھرنا ءَ رہیں۔ و دھرنا غیر معینہ مدت دھرنا۔ انچیں شائستگیں تجویز کہ ما شما بدییں کہ آ دھرنا ءِ، آئی ءِ قد و قال ءَ، آئی ءِ دپ دیم ءَ چون بکنیں، بنندیں کجا؟ او آئی ءَ چہ پد مئے ڈرافٹ کہ جوڑ بی اجتماعی، آ ڈرافٹ ڈیمانڈ مئے چی چی باں ادا بلکنے۔ ما ہمے تجاویزاں گوں تمامیں ساتھی کہ نشتگاں تجاویز بدیاں۔ او آ تجاویزاں چہ رند ما کلکولیشن ءَ رہی، ما وتی دھرنا ءِ روچ ڈیٹ تاریخ اناؤنس کنیں، ما گڈا رہی تمبو ءَ جن نندیں۔ چلو، وشت گوشت، سلامتی، ورجن ڈنڈے، صحت جوڑ دے، سلامتی۔ یک چیزے ہے نا کہ چا دھرنا و آخری آپشن نا، کہ دھرنا کہ تو نندے یک مسئلہ حل بی ہے تو نشتے نا۔ ہاں نا؟ اچھا، اولی سرا مردم ہما چیزا کہ کاری۔